الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا. क्या हो गया, क्या है, क्या हो गया? فمن شاء اتخذ إلى ربه سبيلا. وما تشاءون إلا أن يشاء الله. سبحان الله. إن الله كان عليما حكيما. إن وما تشاءون إلا أن يشاء الله.
देखेंगे तो बैगी बाकी إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته और नसों का إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل बड़ी बात तो ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل अगली बार गया भी فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف ما شاء الله فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع
मेरी फिल्म मतलब खोल के फिर वीडियो को देखो, बस वहीं से देखो टाइटल क्या है। لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. ما شاء الله. शुरुआत में आया الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين. فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. जो गलती करी ना कोई नहीं मैंने बहुत सही